سنیپ چیٹ چھوڑ یار، میں پاݨی پیوݨے نہیں، چا ون٘ڄ پرے ہٹ ون٘ڄ۔ میں واپس آؤں گا، میں واپس آؤں گا۔ کیجھا بندہ ہے پئی یار، اللہ دی قسم، میں صرف تھی تے ٻیٹھے، توں پتہ نہیں۔ مار ہک وار کہہ، توں میرے کول اڄ مار کھاسیں۔ پی ڳئے نا۔ یار میں نہیں پیوݨی پاݨی، توں چا چھوڑ اپݨا، اے ݙے پاݨی اے گھن اپݨا۔ السلام علیکم۔ ہائے ہائے ہائے۔ اس ٹھیک میں ہاں تہاݙا کاشف، تساں میرے یوٹیوب چینل تے پہ دیہاتی غریب، تے جنہاں جنہاں میرے چینل کوں سبسکرائب نہیں کیتا، مار کاسا کرو نا، میرے چینل کوں سبسکرائب تو لازمی پہ اچھی جی ویڈیو۔ ماشاءاللہ جناب، جیویں کہ تہاکوں پتہ ہوسی پیا کہ تہاکوں پتہ ہے پیا ݙیہاڑ اڄ کل آ ڳئے نے میلے۔ ماشاءاللہ بڑا تے خوشی دی ڳالھ ہے پیا۔ لیکن ساݙے شہر داجل وچ نا ساکوں خدا دی قسم ہے بھڑنگ سلطان نے ٻہوں ساکوں بچا گھدے۔ آوے اور تے اور تے ساکوں بھڑنگ سلطان نے یقین کر ٻہوں بچا گھدے، یقین کر ایویں نا جیندا حد وی کائنی۔ خدا دی قسم ساکوں ہر چیز، ہر آئٹم، ہر وغیرہ، یعنی وغیرہ شغیرہ، سارے آئٹم ساکوں ساݙے شہر داجل دے میلے دے وچ مل ویندن۔ میلہ آہدن نا، سیاݨے آہدن، بہاراں ہوسن، او نا، او تاں بڑا گندا گانا ہے تے یعنی او بندہ ول نہ سی۔ لیکن جیڑھی خوشی دی ڳالھ ہے نا، ساکوں فرسٹ تے بھڑنگ سلطان نے بچا گھدے۔ لیکن ٻئی ڳالھ تہاکوں میں ݙساں یار، کافی دوست کمنٹ کیتی پن، کاشف بھئی ساکوں توں میلہ ݙکھا، صحیح طریقے نال ݙکھا، ذرا جیویں کہ مطلب کوئی چس رونق ہووے پیا۔ ہاں۔ بالکل تہاکوں پتہ ہوسی پیا کہ رات the time ہے پیا، بالکل رات دا میرے خیال ہے ہݨ تاں 7:30، 8 the time, 7 وڄ کے 45 منٹ ہے، ٹھیک ہے نا؟ ٹائم تھیندا پیا 7 وڄ کے 45 منٹ۔ لیکن اڄ تہاکوں کیا کریندے پئے ہیں جناب، اڄ تہاکوں میلہ انجوائے پئے کریندے ہیں، اڄ تہاکوں میلہ ݙکھیندے پئے ہیں۔ بس تساں ولاگ کوں، تساں ٻیا کجھ نہیں کرݨے، تساں چینل کوں سبسکرائب کر گھنو۔ جنہاں بھرا اڄ تک میرے کٹھے نہیں جڑے نا، تساں جڑݨ دا طریقہ ہے کہ تساں چینل کوں سبسکرائب کر گھنو۔ اڳلے اڳلے اساں کلچر ݙکھیسوں انداز نال۔ اڄ تہاکوں جناب جیڑھا خسرے ہوسن اور جناب ٻیڑا ہوسی، ٻئے وی مطلب لڑکی وغیرہ، یعنی جیڑھا ڈیٹیل ہوسی تہاکوں دیہاتی غریب وچ مل ویسی۔ تو نہ جا میرے بادشاہ، ایک وعدے کے لیے ایک وعدہ توڑ کے۔ واہ۔ میں واپس آؤں گا، میں واپس آؤں گا، یہ میرا وعدہ رہا، ہنس کے کر رخصت مجھے۔ کمال یار، تساں غیر چابی کیوں لیندے؟ پتہ نہیں کیا پیٹے تیکوں مسات۔ ہاں سکندر بھائی، یار ہک تاں متھا وی ݙیکھو، بالکل چابی نہیں پئی نکلدی۔ ایویں نہیں سے بند کریندے، کوئی کڈھیندے سے۔ توں اپݨا غیر تے کڈھے سے۔ توں نمبر ساکوں ݙے، سارے نمبر کیا ہے؟ 7 نمبر ہے۔ کھڑ، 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 سٹینڈ تے لا بھیا، سٹینڈ، ہک منٹ یار۔ یار چابی نہ کرنا تے ہݨ پیا، ہݨ کیا، ہݨ ایویں چھوڑ ݙے وے۔ چوری دا مسئلہ بݨ ڳیا تے ول پچھے کیا بݨسی؟ یار اساں تاں، میں ݙسݨ تے اس ویلے پہنچ چکے ہیں اتھے پمپ پوائنٹ دے وچ، کیونکہ میں اپݨا موٹر سائیکل یا اتھے کھڑا رہنا، لیکن اڄ موٹر سائیکل میری کہیں پیا، ہݨ تے چابی نہیں پیا نکلدا۔ او سٹینڈ لا تاں اپݨا گیڑ کڈھے تے ڳئے، تے ہݨ بقایا اساں بچ کوئی چابی نکلدا نہیں، باقی موٹر سائیکل لائن تے لئی کھڑے۔ اس نمبر لکھ تے ڳئے پے، نمبر اے لکھیا کھڑے۔ نہ وے نہیں۔ نہ، نہ، اے نہیں، چپ ہے۔ ہاں، اے لکھیا کھڑے 7، ٹھیک ہے نا۔ اور سارا 7 نمبر ہے موٹر سائیکل دا ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، طرف اس کا۔ بس ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ اور مسے مسے نکلتے۔ لا کیا نہیں دا؟ میں تہاکوں ݙسیا نہیں، یکدم اساں پہنچ چکے پمپ دے اتے، لیکن یکا میں سین بݨیندا رستے دا، لیکن ایں دفعہ میں سین نہیں بݨیندا رستے تے، ٹھیک ہے نا؟ لیکن فی الحال آئی گزارا کرو لسا۔ چیزاں تاں اتھے ہی ملسن نا تہاکوں مزے مزے۔ ہاں، سمجھ ڳیا سو میری ڳالھ سمجھ۔ عشق ہے، عشق میں۔ بند بھی تھا۔ بند بھی تھا۔ ماشاءاللہ، ریلوے اسٹیشن، اوئے ہوئے، بند ہی ہوئے۔ توں تاں ہر ویلے لٹکیا پئے، توں تیرے نہ ہو تے نہ ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ریلوے اسٹیشن دی جگہ ہے پیا، ٻہوں خوبصورت جگہ ہے پیا۔ تقریباً میلے میرے خیال دے وچ 10 توں 15 منٹ دے بعد اساں میلے توں ٻاہر آ چکے، کیونکہ میلہ وی ہے ساݙے سامݨے پیا، لائٹنگ وغیرہ ساݙے سامݨے پئی، لیکن اساں کیوں ٻاہر آ چکے ݙو ترے بندے؟ میلے دے وچ ہک جوان تے جوان لڑکیاں ساکوں تنگ کیتی پئے۔ او آہدن کہ تساں مقصد ہے ویڈیو بݨاؤ، او نہیں کہ ویڈیو نہ بݨاؤ، لیکن ٻہوں سارا ساکوں تنگ کردن کہ جوان اگر کوئی کیمرہ سٹارٹ کرے، اوئے، اوئے ٻال کھڑن، اوئے، پچھے ساکوں ݙرݨا پئے ویندے۔ لیکن ہک تاں ہے پیا، ہک میرے کٹھے ٻال ہے پیا، میں تاں ݙیکھاں۔ السلام علیکم۔ السلام دا کیا، میں آکھاں توں ٻال ہی توں بولا۔ ویور، ویسے قرآن دی قسم ہے، اگر اے مچھاں اپݨی غائب کراوے، ݙاڑھی اپݨی غائب کراوے، کیا تہاکوں لڳدے ٻال لڳدے؟ ٻال دا مقصد ہے کہ عورت۔ سمجھدار تاں میری ڳالھ سمجھ ڳیا ہوسی، ہݨ توں ݙسا، اے ݙیکھی لو۔ ہائے، ہائے، ہٹ ذرا ہٹ، ہائے، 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 یقین کر، پورا خسرا لڳدے۔ یقین کر، اگر میں کوں آکھیں، اگر توں پیکج دے پیسے کڈھواوݨ چاہندی، اگر توں مقصد کوئی کشا بݨݨ چاہندی، توں اپݨی ݙاڑھی مچھاں غائب کر، تاں ول توں کشا بݨ سڳدی۔ کیا میں کوں توں خسرا بݨ سڳدی؟ اتھاں ہݨ ایں سال تاں فیضو کائنی، ایں سال خسرے ہن پئے۔ میں کہتا کوئی لا چھوڑا، او تے کہنا یار۔ اے ݙے وت ماشاءاللہ نواں ولاگر آ ڳیا۔ ہائے، ہائے۔ امان۔ پہلی وار تھوڑی دیر دے بعد پہنچ چکے اساں ہک جگہ دے تے، اساں تھک مک، لتاں جھل، چماڑ جھل، کھلے بوجھے تھی تے پہنچ چکے پھٹے تے، ٹھیک ہے نا، میں بالکل ہی جی، تیرے وت کیمرہ سٹارٹ ہے پیا۔ ہیں؟ خدا کنے خوف کر توں، خدا دی قسم ہے، توں میرے کول ہک ݙینہہ مار، ہک ݙینہہ مار کیا توں میرے کول اڄ مار کھاؤ۔ کیوں، خیر ہے؟ اے ݙیکھ توں ولا سسٹم توں کھلدا ویندی تھی، میکوں ٻہوں خار آندے، خدا دی قسم ہے بس۔ توں کیجھا بندہ ہے پیا یار، اللہ دی قسم، میں صرف تھی تے بیٹھے، توں پتہ نہیں۔ کیمرے دی۔ میں اے ݙیکھ، تیکوں کتنی دفعہ آکھیا، میں کہ خدا دی قسم ہے، توں جتھاں کتھاں کیمرہ سٹارٹ کرنے، کوئی شرم نال، کوئی حیا نال کیمرہ سٹارٹ کر، تیرا کوئی کیمرہ تیکوں 3 سال دن پہ تیکوں میں سکھیندا پیا، تیکوں اڄ تک کوئی شرم لحاظ کائنی کہ میں کیویں کیمرہ سٹارٹ کراں، ہیں؟ نہیں، توں پروں ݙیکھ، بے شک ݙیکھ، عوام کوں ݙیکھ، توں ݙیکھ، میں توں ڳالھ کرنا۔ نہ، نہ، ٹینشن نہ کر، ہݨ وی آئی پی بݨسی۔ توں ولا یار کھلݨ لڳ پئے، خدا دی قسم ہے، حیرانگی والی ڳالھ ہے پئی یار۔ تیکوں سمجھا سمجھا تک نہ، توں سنیپ چیٹ وچ ویڈیو بݨیندا پئی، سنیپ چیٹ وچ ویڈیو۔ چھوڑ یار، میں پاݨی پیوݨے نہیں، چا ونڄ پرے ہٹ ونڄ۔ میں خدا دی قسم ہے، تیں تے میں اتنا سڑیا لتھا نا کہ توں ہک منٹ پاݨی تے پی کے رہ۔ میں نہیں پینا پاݨی، خدا دی قسم، چا ونڄ پر پاݨی۔ اللہ دی قسم ہے۔ ٹھیک ہے نا، خدا دی قسم ہے، حیرانگی والی ڳالھ ہے پتر تے یار، تیکوں اتنا سمجھا سمجھا تے کھا کسے نہ کو۔ ٹھیک ہے نا؟ وے توں ہک منٹ پاݨی تے پی گھن۔ یار میں نہیں پیوݨی پاݨی، توں چا چھوڑ اپݨا، اے ݙیکھ پاݨی اے گھن اپݨا۔ میں نہیں پیوݨی۔ خدا دی قسم، میں اتھے ہوں تے میں سڑ ویندا نا، یقین کر، تیکوں سمجھا سمجھا تے کیوں نہیں سمجھ آندی یار ڳالھ؟ یار ہالیڈے سکھ، ٹینشن نہ کر۔ ہالیڈے کیا، 3 سال دی تے میں تیکوں سکھیندے، توں ہالیڈے کیا سکھسیں؟ اچھا، میں توں 3 سال دی تے میں توں نہیں سکھیا، توں ہالیڈے کیویں سکھسیں ݙس؟ اچھا، ہݨ ٹائم چوکھا ݙیسے میکوں۔ ہݨ ٹائم فائنل ٹائم نے، ہݨ ٹائم دے تے۔ میں ہݨ تیکوں سکھاوݨی نہیں، اللہ دا واسطہ من کہیں طریقے میں توں چھٹی کروں تو میں توں بس کر ونڄ بس۔ ایہو میلہ میں کڈھݨے تے بغیر میں خدا دی قسم میں کوئی بھرپی طور پر تیکوں آہدا پیا میں کہ نکل ونڄ، میری جان چھوڑ ونڄ۔ اچھا، ہک مہینہ تک بس۔ ہاں، توں ونڄ۔ ہک مہینہ ݙے۔ یار، سارا موڈ خراب کر ݙیندے خدا دی اچھا، قسم۔ پاݨی پی بند کر میں کیمرہ پاݨی۔